الله الرحمن الرحيم تشستا شستا پگلے گل اگل دستا پگلے مخد نورانی شکری برانم پریشدا پگلے مخد نورانی شکری برانم پریشدا پگلے شستا شستا پگلے گل اگل دستا پگلے مخد نورانی شکری برانم پریشدا پگلے مخد نورانی شکری برانم پریشدا پگلے تندر پا کپری جہان ستادا غسادا پگڑے گل اگو دستا پگڑے مخمل نورانیش کری گرانم پریشدا پگڑے مخمل نورانیش کری گرانم پریشدا پگڑے تشستا پگڑے گل اگو دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے نورہم شائستاش کری وطڑا کر را پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے شستا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے خیال تو تالی بڑی دیر ددرانا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے شستا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے ہر قدم احتیاط کوا وہ لکڑی گیلا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے شستا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے سپین دا تورنا منی پاکو ساتا پگڑے گل اگل دستا پگڑے مخد نورانیش کری گرانم پریشدا پگڑے شستا پگڑے گل اگل دستا پگڑے
مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی کڑاد پری جاواد میں کڑاد پری جاواد میں کڑاد پری جاواد میں کڑاد پری جاواد میں او ستر وہا پگڑی گئی اب دستا پگڑی او ستر وہا پگڑی گل اب دستا پگڑی مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی شستا شستا پگڑی گل اب دستا پگڑی شستا شستا پگڑی گل اب دستا پگڑی مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی دا شیخ مولوی عبدالبصیر صاحب یوټیوب چینل ته ښه راغلاست. که دا ستاسو اول راتګ وي، هیله ده چې زموږ چینل سره شریک کړئ او د بیا خبرتو بټن هم ووهئ. مخ دلورا نشکاری گرانم پریشدا پگڑی.